History maker Balochi. دل ءَ پہ وتی واجہ ءَ بدی مان نیست۔ اے بتل ءِ بزانت ءُ مانا چش انت کہ ہچ کس وتی دل ءَ ہراب نہ انت، ہر کس ماں وتی دل ءَ بادشاہ انت۔ ءُ اے بتل ءِ پژدری کسہ چش انت کہ یک روچے لاگریں مشکے ءَ وتا سینگارتگ ات ءُ چمی سرمگ کتگ اتنت۔ وش ملگ دیگ ءَ ات۔ دگہ سنگتے ءَ دیست تاں اے مشک مرچی گل ءَ بال ءُ شر شر انت، جستی کت، ہال کن ہیریں، مرچی تو چو وش وش ءَ ملگ ءَ ئے؟ مشک ءَ پہ گروناکی وتی گردن کشت ءُ پہ مامیاتکی وتی سنگتیں مشک ءِ نیمگ ءَ چاران ءَ گوشت، ہبر اش انت کہ مرچی جنگل ءِ بادشاہ شیر ءِ جنک یکے ءَ دزتگ ءُ برتگ۔ بادشاہ ءُ آئی ءِ سپاہیگ منی سر ءَ شکی انت۔ من روگ ءَ آں تاں وتی سپائی ءَ پیش بکناں۔ مشک ءِ سنگت ءَ ہما دمان آئی ءِ پسہ ءَ گوشت، دل ءَ پہ وتی واجہ ءَ بدی مان نیست۔ روباہ ءِ پاد انت کہ سر ءَ ماد انت۔ اے بتل ءِ کسہ، پژدری کسہ چش انت کہ گوشنت وہدے روباہ وارت ءُ آئی ءِ لاپ سیر بیت، گڑا آ وتی یک پادے برز کنت ءُ سئے پاد ءِ سرا روت۔ یک روچے یکے ءَ جست کت، روباہ تئی چارمی پاد چیا برزا انت؟ درائینت، منا شمئے سرا بزگ بی، وہدے من چارمی پادا جھل بکناں، زمین ایر نندیت ءُ جھلا روت، شما درست مرت۔ پمشکا گوشنت، روباہ ءِ پاد انت کہ سرا ماد انت۔ کتاب بلوچی بتل، پٹ ءُ پولکار اسحاق رحیم۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔